میݙے کتنے ہن؟ میݙے والا ایہو کم ہے وے تھوڑا۔ مسالہ کم ہے۔ السلام علیکم حسن بھائی۔ السلام علیکم۔ السلام علیکم، ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سے ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ببلو ایم کے اور میں ہاں ببلو۔ کیا حال ہے ویور، ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے، خیر خیریت ہے؟ ہݨ میں تہاکوں گڈ مارننگ تے نہیں آکھ سڳدا، گڈ ایوننگ۔ لیکن یار تساں سوچیسو یار، اے بندہ گڈ مارننگ تے گڈ ایوننگ، اے کیا مسئلہ ہے؟ ہݨ تاں شام the time ہے، شام ہی ہے کہ سویرے نال تھوڑی طبیعت خراب ہئی بھائی جان، طبیعت بالکل ٹھیک کائنی، کجھ گلا شلا خراب ہئی۔ تے تہاکوں میں پہلے ولاگ وی ہک بݨایا ہئی، جیڑھے ویلے میں اپݨی لائف پارٹنر کوں گھن کے ڳیا ہمی ڈاکٹر کولوں، تے انہیں ہک مہینے دی نا ساکوں میڈیسن لکھ کے ݙتی ہئی۔ تے اڄ او بھائی جان مہینہ پورا تھی ڳئے۔ اڄ ولا اساں ویݨے چیک اپ کراوݨ۔ تے اے ݙیکھو میں اپݨا تولیہ وولیہ دھاوݨ دی کوشش، نہ کوشش نہیں یار، پورا دھاوݨ ویندا پیاں۔ دھا دھو کے، تیار تھی کے بھائی جان خیر نال ڄلدے ہیں، ایں امید نال کہ اللہ تعالیٰ خیر کرے، کیونکہ انہاں کوں کجھ مسئلہ ہئی۔ تے ایں امید نال کہ اللہ تعالیٰ کوئی اچھی خبر ݙیوے اور انشاءاللہ اچھی ہوسی۔ تاں ڄلسوں، میڈیسن گھنسوں، نال نال تہاݙے نال وی ٹچ رہسوں انشاءاللہ۔ اوکے۔ ڈوگی، آ جا، چل شاباش۔ میرا ڈوگی، میں جݙے ونڄاں، میݙے پچھوں، میݙے پچھوں، میݙے پچھوں۔ ڈوگی، توں کلھے نہیں چل سڳدا؟ دھاں گھدے فریش، بالکل ٹھنڈا۔ یا ویسے گرمی اتنی ہے، ہک دفعہ دھو، ݙو دفعہ دھو، کوئی پتہ نہیں لڳدا، ولا فوراً پسینہ و سارا ہر شے۔ اے ہے تولیہ، تولیہ چل سک جا۔ تے اتھاں کھڑا نہ پیاں۔ اے ہن پراݨے کپڑے، پراݨے کپڑے۔ او سئیں، اے پراݨے ہن۔ اے میݙی قمیض، میݙی قمیض کیݙے ڳئی ہے؟ میݙی قمیض کائے نہیں۔ اے اندر پئی ہے، اندر کمرے اچ۔ اوہو، میݙے تے کمرے دے دیواریں دا پینٹ ہی لتھا کھڑے یار۔ خرچے مکدے نہیں یار، ہک چیز پوری کرو، ٻئی خراب، وت ٻئی پوری کرو، ولا ٻئی خراب۔ بڑا یار کافی ایہو تھیا کھڑے۔ ساݙے کولوں پتہ نہیں کوئی زمین، کوئی مٹی دا پتہ نہیں کیا مسئلہ ہے یار، کوئی کلر ہے، کیا چیز ہے۔ اچھا جناب، دھاوݨ دے بعد ہݨ واری آندی ہے کت دی؟ کنگھی دی۔ ویور، تساں میݙی کنگھی ݙیکھو، اتنی وݙی کنگھی ہے وے۔ اے میں بڑے شوق نال گھدی ہئی بازار وچوں۔ اوں ویلے میکوں ݙتی نے 10 روپے دی، پورے 10 روپے دی۔ چھوٹی جئی ہے، میکوں ات واسطے اچھی لڳی۔ اچھا جناب، ہݨ کنگھی منگھی ݙے کے تے فریش تھی کے تے آؤ سئیں، کنگھی وی آ ڳئی ہے۔ ہݨ ساݙی تھی ڳئی ہے پوری۔ ہݨ میں کیویں لڳدا کھڑا ہاں؟ اچھا جناب، اساں پہنچ ڳئے ہیں ڈاکٹر کولوں۔ اے کلینک ڈاکٹر دا ہی ہے۔ مریض ساݙا اندر ڳیا ٻیٹھے، چیک اپ کروینے، اللہ خیر کرے۔ میں گھر آیا تاں ڈوگی پریشان ہے بھئی، پتہ نہیں کݙے ڳئے۔ بس، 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 چلو، چلو، چلو۔ چیک اپ تھی ڳئے، اللہ خیر کرے ڈاکٹر کولوں، میری لائف پارٹنر دا۔ انہیں ہک ٹیسٹ لکھے تے انہیں ݙسے رپورٹ بھئی تہاݙا جیڑھا مسئلہ ہے نا، خاص کوئی حل کوئی نہیں تھیا، تاں خطرے والی وی کوئی ڳالھ کائنی، پریشانی دی وی ضرورت کائنی، علاج سنت ہے۔ تاں ہک ٹیسٹ انہیں لکھے، او ٹیسٹ کرو تے اوندے بعد جیڑھا نا ولا انہیں دوائی لکھ ݙتی ہک مہینے دی۔ انہیں آکھیا کھاؤ، اللہ خیر کریسی۔ شام تھی ڳئی ہے، فریش تھینے ہیں، کجھ کھانے ہیں، ولاگ دا اینڈ تھی ڳئے۔ تساں میکوں یاد رکھسو، ولاگ ݙیہدے رہسو۔ اللہ حافظ۔